لكن يا باسل، الغريب والمفاجئ في الموضوع انه ناديج اللي ضلت طول هالفتره مخبيه المعلومات اللي عندها عن قضيه سعد اسمها جاء في الاحداث اللي صارت يوم حادثه السرقه اللي تعرضت لها كيم كارداشيان في باريس ايضا. فكم من يومين أعلنت إنهاء خدمات حارسها باسكال اللي لم يكن متواجد معها في الفندق ليلة تعرضها للسرقة تحت تهديد السلاح، رغم وجودها في فندق يقال بأنه سري وبدون اسم يستخدم الVIPs حتى ما ينعرف مكان إقامتهم. حارس كيم بهالليلة كان سهران مع أخواتها بأحد المطاعم، واللي اكتشفناه خلال بحثنا أنه لوغي ماركي كانت سهرانة بنفس المكان الموجود فيه حارس كيم، وهالمقابلة اللي نشرت ب 11 أكتوبر بتأكد هالشي. Alors en fait j'ai fait une super soirée à la maison du caviar dimanche dernier. D'ailleurs il y avait c'était le moment où il y avait Kim Kardashian qui s'est fait braquer et moi j'étais à ce moment-là avec le garde du corps de Kim Kardashian et tout le monde dit dans les médias qu'il était en boîte de nuit mais non pas du tout, il était à la maison du caviar dans le 8e. Là tu mets un scoop interplanétaire là. Mais ouais mais je sais, j'étais là, je l'ai vu quoi. لكنها لم تكن لوحدها معه، فالمفاجأة بأن ناديج كانت موجودة معهم بنفس الليلة. Kourtney Kardashian, Kendall Jenner, Robin T, il y avait Naomi Campbell aussi. J'étais avec Nadège. ناديج لاكروa ناديج ناشونال. صديقة لوغي ماركي ومثل ما كشفنا وصرحت من أيام كانت أيضا سهرانة مع سعد والفتاة اللي ادعت عليه تلك الليلة. Donc on est allé là-bas, on a bu un dernier verre et il y avait le chanteur Saad qui était là et voilà, genre même pas une heure après ils ont décidé de partir tous les deux. باريس وناديج هما الشيء المشترك بقضية المجرد وكرداشيان، فيا ترى هل علاقتها بالقضيتين رح تخلينا نشوفها شاهدة فيهم أو بإحداهما أم الموضوع مجرد صدفة بريئة؟ كل الأحداث دي هتوضح أكتر في الأيام اللي جاية، والتحقيقات في القضيتين لسه ما خلصوش. سعد بيدافع عنه فريق محاميين أولهم واحد من أشهر المحاميين في فرنسا وجمهوره مؤمن ببراءته، وإحنا طبعا كمان بنتمنى أنه يخرج من محنته قريب جدا. أكيد آمين يا رب. وأيضا كيم وكاني عينوا فريق من أقوى المحققين الخاصين ليوصلوا للمجرمين، وكيم بدأت فعليا ترجع لنشاطاتها، وآخر ظهور لها كان في حفل عيد ميلاد أختها كيندل اللي طبعا منعت أي أحد أنه ياخذ لها فيديو، بس كان معاها 3 من البادي جاردز وكانت مش على طبيعتها، يعني بين أنه بعد الخوف مسيطر عليها يا باسل. فعلا.